بسم الله الكرام، ربنا إننا عاجزون عن شكرك، وإن لا ندري كيف نستزيد من محبتك، فعلمنا وانفعنا يا ربنا يا سميع عليم. وأنت القائل ادعوني، وقال ربكم ادعوني استجب لكم، فدعوناك ونحن موقنون باستجاباتك يا كريم يا حنان يا ولي نعمنا كلها بدون استثناء. أمين أمين أمين. أما بعد، السلام عليكم ورحمة منه وبركاته ورضوان. مازلنا بفضل الله تعالى وعنايته نستزيد من اقتباس بعض أسرار من آيات كريمة من سورة الحديد. نفع نتناول الآن الآية 13، يوم أكل يوم هذا كالمشهود، وترى المؤمنين، يا رسول الله عليك الصلاة والسلام، ترى من آمن قبل مجيئك وبعد مجيئك وأثناء مجيئك، ترىهم جميعا مسلمين. فعلا اللي أسلم وجه لله منذ الخليقة إلى قيام الساعة، هؤلاء ستراهم، نورهم يسعى بين أيديهم، نورهم يفرحهم بحال الحضور عند الرحمن كضيوف أبديين، والحمد لله رب العالمين. هنا نأخذ الصورة المغايرة المقلوبة، inverted، image inverted، مقلوبة على ماليها مش علينا نحمد ربنا ونشكره نحن. ما هو أنتم تضحكوا علينا، يضحكوا زيد، احنا أولى منكم بالضحك، وأي الفريقين أولى بالأمن، احنا آمنين لكما لا نضحك، واحنا نتمتع بنا نعم الله من أنوار وعقائد شداد، عقائد نظيفة عفيفة صافية نقية، هكا رقراقة يوم عميتوا عليها اختدار لهم الجن تسكيرة، هذه تبناها كبير، هذا ما تجمش تعرف بالضبط بين النور والظلمة، وتدعون أن احنا ظلامين، نجلبوا كان الظلام، حنجلبوا الظلام الشيطان يقع فيه، أما نحن بالنور اللي أعطونا ربي تنقعش الغيوم، مش الظلمات فقط، الغيوم تروح بعيدا عنا. يوم يقول المنافقون والمنافقات، كذلك ربي هنا صنف حتى نوع من الجندر، أما نوع جندر بئيس من مستقبلك منشود وموعود وسيقع، اليقع لهم هو عكس ما كانوا فيه، أذهبتم طيباتكم في الحياة الدنيا. يوم يقول المنافقون والمنافقات للذين آمنوا، أو احتجتون الآن بمذلة ومسكنة، لكن ليس من ورائهما أي خير تحصلون عليه. يوم يقول، هي كلاب تلي على المجاد في سبيل الله، وجينا نظر قلنا لسنا ما كناش معاكم، كنتوا معنا نفيقكم وجوسستكم جوسة بتاعكم ومكركم وفنونكم في هذا المضمار خبيث، وانتم أخبث من هذا المضمار، والعياذ بالله أنتم أخبث وموجودين في وعاء خبيث، وأنتم أخبث كما ما حواه الإناء أخبث مما في الإناء الخبث. يوم يقول المنافقون والمنافقات للذين آمنوا انظرونا نقتبس من نوركم، تقبلتم مش قلتوا احنا ظالمين، شنو اللي يتبدل يس؟ شنو يتبدل؟ ما هو انتم دورتوا عاد شي ناكل، عملتوها انفرسيون والروتاسيون 180 دوغري، وحنا نقول لكم الجهال اللي عندنا في الكرب، اللي يقول لك انا مش تبدل ندور نعمل روتاسيون تاع 360 دوغري، اش معنى؟ معنى بجهلي بين انه سوف يتغير، يعني الشيطان تمسك به وفصع له رقبته وحط في دبوسه مظلمه، وخلى يرشق في المؤمنين بالظلاميه، وهو غارق في ظلمه ظلم الشيطان،
بلا سلبوا من كل خصائص البشريه وتيرمي قالوا لقد كرم بني ادم هو مسلوب ويقول لك انا كائن موجود وليس كمثلي احد وانا تنعم وانت اتعب احنا يتعب ماذا بعد حمل رياده الاسلام ليست هناك تعب بل نحن نزيد نشاطا حين نتحقق اننا رافعين انا رافعون رايه الاسلام لا اله الا الله محمد رسول الله لا يرفعها جماعه الدوله الاسلاميه الفتيه يرفعه كل مؤمن موحد بالشرق والغرب سواء كان روسي ولا قرملي ولا عربي لا, لا, لا كربي كنا سواسي أخوة عند الله ولا يعاملنا ديننا كأسنان المشط إلا بمعيار إن كرمكم عند الله اتقاكم ذكر أنثى مؤمن أو مؤمنة عمل صالحا أو عملت صالحا يوم يقول المنافق ستقولونها رغم أنكم يوم شوف شوف قداش تتبدل الظروف هنا فوزاد دومينو سي بوير سيرتو مي بونسي دون لو دولا او سوري دوميني دون لومينياسيون دون تو لي تورمون والعياذ بالله يوم يقول المنافقون والمنافقات للذين امنوا انظرونا نقتبس من نوركم اون فا كابتي اون بار دو فوتر لوميير كي جاي de votre intérieur et de votre même peau qui est pure comme notre âme qui est pure il n'y a pas la socialisme on n'accepte pas des partenaires à Dieu il est unique Dieu et nul ne peut être comparable à lui il est inimitable dans tous ses actes dans toute sa volonté il est inimitable Personne d'autre ne peut vouloir et arriver à ce qu'il veut qu'il soit fait, qu'il soit réalisé. Personne. Il n'y a qu'un Dieu unique qui domine tout. Tous les symboles, tous les gestes, tous les nombres, tout ce qui est animé ou inanimé, etc., c'est Dieu unique. Allah, le Dieu unique, qui possède tout ça, et qui dirige ça, et qui supervise ça, et qui est le maître de tout. Il est Seigneur en toutes circonstances. يوم يقول المنافقون والمنافقات للذين آمنوا انظرونا نقتبس من نوركم. J'ai dit toutes circonstances parce qu'il y a maintenant les gens qui font des coups d'État pour un certain temps parce que ce sont des poltrons et des ingrats vis-à-vis de leur nation. Ils sont des gens démoniaques. Ils sont des gens mégalomanes, ils sont des troubles faits, ils sont des gens de mauvais augure. Ces gens-là, après une période déterminée, ils seront châtiés, et vous allez le voir de visu, ou par l'intermédiaire des informations, qu'elles soient visuelles ou auditives, ou les deux, vous allez voir ce que vous allez voir. Tout ce monde-là sera, comment dirais-je, frappé par le courroux divin et ils seront dévirilisés s'ils persistent chez eux une petite virilité et ils seront humiliés à 100% dans l'ici-bas et dans l'au-delà et dans la vie ismique. Voilà, ces gens-là qui font des coups d'État, qu'ils soient blancs ou noirs, sanguinaires ou pas, ces gens-là ne sont pas des humains. Ce sont des anti-humains, ce sont des démons de la pire race. Méfiez-vous de ces gens-là. Il n'y a aucun régime de cette façon-là qui peut vous apporter quelque chose de bien. Sachez-le bien. Nous sommes des musulmans et nous avons des informations sûres. Vous n'avez qu'à vérifier nos vidéos, nos œuvres et vous allez voir que nous transmettons la vérité voulu par Dieu. يوم يقول المنافقون والمنافقات للذين آمنوا انظرونا نقتبس من نوركم. قيل et notre seule réponse ou bien la celle d'Allah ou celle des anges ou celle de tous les témoins. قيل ارجعوا donc chercher une autre lumière qu'il n'y a pas d'autre lumière. Même le feu il n'émet plus la lumière. C'est du noir
au sein de l'enfer. Qui leur dit, wara'akum faltamisul wara'i cherchez une autre lumière. Il n'y a pas d'autre lumière, sauf la lumière émise par Dieu et qui est reçue une partie d'elle de notre part, de la part de tout le Coran, qu'il soit ange ou humain ou génétique. Qui leur dit, wara'akum faltamisul nuran fuduru ma baynam bisur. Donc Dieu va établir une muraille, une séparation, mais sur la houben. Donc, il y a une porte au milieu de cette muraille-là. Nous, Fadil Mabéna, nous sur la houben, bâti nous vie rahma. D'un côté, il y a la grâce divine. C'est-à-dire de l'autre côté, vous serez toujours, comme on dirait, châtié par les pires tourments, par les plus douloureux des supplices. Wassalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.